سلام سلام كبرات حوات كم يالغون بالمغدا سلام سلام كلكم كبرات حواتي كم يصنعكم كم قطرنا تراخيمنا لنا نايت مالي مغتلتا الو قال حدش نغرات كا معباليتات ناي ليبيا اغاطي مزلو بزقنزي وي كاب زحي ساعات زي زلا حدش نغر قال كهبوكمي اوكي شير شير نقوله سلام سلام كبرات حواتي كم يتسنيحكم كم يعلقهم شير ندا قبرنا يعني غير مو لو ما عنت حد أرمى الاقتيا زلاتنا أبي يرشاليم ون نشتي مدب كتر لونيا نتوم أمنتي كريستنا كو حق وصلنا خبلي يرشاليم كخير يا مالتي أوكي كل هنا شركة مزخ قبرنا مو رقص إني تات نغن شو عنا تعمل اختي كاتي مالتيو قالو چورا اندل بل باندرا اريترا دي ماكل ناي جغان سفرا اند بل يا واف تزمرا حجر اسم سرعه كيف هو سفرا تجدنا فطيرنا يا سورا سمع حساب سببا جنتي فتح براين دل الارقي بلر فاح فايل كان ابرا اول نس ولادي اي تعم حوي عاد خايع عاد مس كلهم بك خي مستمت عبيت اي بحن صاب لنا اما ما ولادي مس كلهم بك خي مستبرك اري بحن صاب لنا ارترا مع عاد سدت أمنا أمينا لبنا لا يؤ أمنا شفيت أمام فأنا بيؤ سقينا مريض كوين بعد غزا زبنا هليقوم بحر لامبادوزا ابن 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 ولي بكرنا تفقى ابن سلام سلام كلهم اوكي كل هنا كم زعتنا ويكا شير كم نلوزلنا رقص انياتات نقول مجمرة سك شيرنا قبرنا منخيت لتازلاتنا ملختخا مولانا سمعيني اخن الا مالتيو اوكي سلام سلام كمي تنيخوم دكيري ولا لا كمي علخوم ازميريا زي كم كلو جزيه تكاتاتولون كم كلو جزيه انا احنا
ኣብዚ መፂና እንህቦ ሓበሬታን ወይ ከዓ እዋናዊ ጉዳይን ምዃኑ ኩሉ ሰብ ክፈልጦ ዝግብኦ ነገር እዩ ማለት እዩ። ሄሎ ኣብ መስመር ኣለኹ እንታይ ክሰምዓካ? ሄሎ ሓንሳ ዶ ክዛረብ ንእሽተይ ፅኒያ ክምለሰካ ዋ ኩላህና ሸርሸር ንግበሮ። መጀመርያ እዚ ገዛ እዚ መጀመርያ ኩሉ ሰብ ክርድኦ ዝግብኦ እዚ ገዛ እዚ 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 ገዛ ካብ ሰብ ሕልና ዝብል ኣርማ ሎጎ ዘለዎ ማሕበር ወይ ከዓ ናይ ሓደ ውድብ ወይ ናይ ሓደ ሓይሊ ኣይኮነን። እዚ ገዛ እዚ ገዛ ክንረዳዳእን ክንተኣኻኸብን ደም ሕዋትና ብኾንቲ ኣይፈስስን መሰል ናይ ህዝቡ ንምትግባር ዝፅዕር ዘሎ ሜድያ እዩ። እዚ ሜድያ እዚ ብዙሓት ክኢላታትን ብዙሓት ኣማኸርትን ብዙሓት ለባማትን ኣእምሮኦም ዘፍስስሉ ብዙሕ ነገራትን ዘለዎ ገዛ እዩ። እዚ ገዛ እዚ ንብምሉእ ኤርትራዊ ናብ ሰላም ከምፅእ ብሰላማዊ መገዲ ናብ ሃገሩ ኣትዩ እውን ኣንጻር ዓመፅን ኣንጻር ሰረቕትን ኣንጻር ሸፋቱን ኣንጻር ቀተልትን ኣንጻር ዓመፅትን ኣንጻር ንደቂ ኣንስትዮ ዝግበር ግህሰትን ኣንጻር ቆልዑትን ኣንጻር ኩሉ ዓይነት ነገራትን ዝለዓል ሜድያ ምዃኑ በዚ ኣጋጣሚ ከረጋግፀልኩም ይፈቱ። ብምቕፃል ንኣብ ዝኾነ ንህዝቢ ኤርትራ ዝትንክፍ ወይ ንህዝቢ ኤርትራ ዝጓኒ ወይ ንህዝቢ ኤርትራ ከውድቕ ዝኽእል ነገራት ክመፁ እንከሎ እውን ኣንጻር እዚ እውን ይትንስእ ምዃኑ ከረጋግፀልኩም ይፈቱ። ብምቕፃል ኣብዚ ገዛ እዚ ደጋፋይ ተቃዋማይ ኣይሰርሕን ንኩሉ ሰብ ክርድኦ። ኣብዚ ገዛ እንታይ ኢለኩም? ደጋፋይ ኩን ተቃዋማይ ኩን ኣስላማይ ኩን ጋዝያን ኩን ገብረ ሚካኤል ኩን ኤኒቲን ኣብዚ ገዛ እዚ ናይ ኤርትራዊ ገዛ እዩ። ናይ ኤርትራዊ ገዛ ምዃኑ ፈሊጥካ ናታ ኤርትራውነት ዘላትካ ኤርትራዊ ሃገራዊ ስነ ሓሳብ ነቲ ኤርትራዊ ሃገር ኢሎም ዘምፅዋ እሞ ከዓ ይሕዋትና ዋጋ ዝኸፈሉላ እሞ ከዓ ደቆም ደቂ ደቆም ኣሕዋቶምን ኣብ ስደት ንተደርቢና ኣላይ ዘይብልና ተጓሒፍና ስለ ንርከብ ዘለና ነዚ ጉዳይ እዚ ኣንሕና ከም ሰባት ክንጣበቕን ንመሰልና ክንእውን ግቡኡና ስለ ዝኾነ ንዓበይቲ ፀዓዱን ክገብሩ ዝኽእሉ ኣካላትን እንዳዓደምና ነዚ ጉዳይ እዚ ክሰምዑ ከም ዘለዉ ነዚ ኦፍሳይት ኣትዮም ከዓ ክከታተሉና ከም ዘለዎም ኣንሕና ኣብዚ ንዛረቦ እዚ ንሕና ንገብሮ መዓልታዊ ከም ዝከታተሉናን መዓልታዊ ነዚ ጉዳይ ዝተኸታቲሎም ከዓ መልሲ ክህቡናን ኣብ ንደልየሉ ዘለና እዋናት እዩ። ስለምንታይ ኣሕዋትና ደም ኣሕዋትና ብኾንቲ ኣይፈስስን እዩ። ኤርትራዊ ሰላማዊ ሰልፊ ውፃእ ኢልካዮ እሞ ከምዚኣ እንዳ እሞ ከምዚኣ እንዳ ሓዉ ኣብ ሊብያ እንከለዎ ስእሊ ናይ ሓደ ጀማይካ ወይ ናይ ሓደ ጅግና ተቃላሳ ይገብር ኦኬ። እሱ ግን ሓዉ ኣብ ሊብያ ይሳቀ ዘሎ ኣርሙኡ ክቅይር ኣይከኣለን፣ ምልክቱ ክቅይር ኣይከኣለን። ስለምንታይ እዩ? ስለምንታይ ኣይሕመኩም እንድዩ? ኣይሕመኩም እንድዩ? ኣይስማዓኩም ድንእሽተይ? ኤርትራውያን ደይኮንኩምን ወይስ ንማለት ኢኹም ኤርትራውያን ምዃንኩም መሽም ትኾኑ? ዛስዋይ ንኩሉ ሰላም ዝብ ዘሎ ሰላምኩም ይብዛሕ። ተረዲኹምኒ ከምቲ ዝበልኩኩም ሓፃር መልእኽቲ እያ ዘላትኒ ነቶም ኣብ ዛውያ ኣብ ካልእን ቦታ ዘለዉ ነቶም ተሪፎም ዝነበሩ ኣብ ቀሽር ቢን ቀሽር ከም ዘርከብዎም ምስቶም ኣሕዋቶም ከም ተፀንበሩ በዚ ኣጋጣሚ ከብረሃልኩም ይደሊ። ናይ ኣብ ጥቃ ኤርፖርት ከባቢ ዝርከቡ ሲማፎሮ 70 ዝርከቡ ብጣዕሚ ኣብ ሕማቅ ኩነታት ከም ዝርከቡ ዝኾነ ሓድሽ ነገር ከምዘየለ ክሕብረኩም ይፈቱ ማለት እዩ። ነቶም ካልኦትን ኣብ ካልእ ቦታን ዘለኹም ከዓ ኣብ ታጅራ ዘለዉ ኤርትራውያን ደቂ ኣንስትዮን ከዓ ስጋብ ሕጂ ናይ ማይ ይኹን ናይ መሽሙ የለን ፈውስመት ጣይ ማይን ምግብን ከም ዝወሃቦም ዘሎ እቲ ዝመፀና ሓበሬታ ይነግር ማለት እዩ። እቲ ከም ካልኣይ መገዲ ዝረአ ዘሎ ከዓ ኣብዚ ቕነ እዚ ማለት እዩ ኣብዚ ኣዋርሒ እዚ ኣዝዩ ኣፍራሒ ዝኾነ ነገር ክመፅእ
تخولو الله از تخولو زخا تاي مسيلكم ازي تقاماي ويكا تقالاساي ناي ليبيا زولو ابزقنا زي سراويتو وديبو عبو كينات ن كتما ترابلوس نمقوطار عبي ناي كينات كوج مخانو حجي قدم حجكم الى حبيركم هاي سمعكم نن حجون يحبركم الله قنيون حبيركم مسمع ابيكم نيكم زاسوا حج يحبركم الله قدم اويات قدم زخونه نجر اني يحبر الله نزبي حزبي سمعخاني قدم زاغرن حزب خاططو بللو سلام او سلف غتصوع خلخا كلخا وتا نمسل كاططوبل اوكي كم استمالي شخات او يعد حري انا مسوطاخو سمو ودي انا ادريس بهال شيخ ادريس بهال اب كمز اب سويدي نقمت انت يا عبس اللي نعي اب قد من حزب صويعك اب قد من حزب تملس لك نعي بدحري مطيخه تزارب كاني ولا انت واقا يا بولون نهزبها مطيخه كتصانا نعدا امبر نساميل كتصانا نعيكمكم انتم شخات صويعكم ويتم كهانات صويعكم ذاتس واي صراحكم فريتكم قبوكم فريتكم انتم كهانات دات قبر لكم ابزي مطيخكم نهزبكم ارغاغو نهزبكم اب كومنتي اب كلو تزارب لكم انا قش كلي كلي بال اجكم دك يا غنكم اللهكم لكم بصحف بقالاتكم مسمر تزيرخكم كتزاربو تخوليكم سلامنتا يخم نز نغير زي تعصوا سلامنتا يخم بدحري تراك تتراخبو تدليو سلامنتا يخم لتميلا تفرحو ذاتس واي كل ايرتراوي ابز ساعات زي اواج يوج الله اواج ناي تتنقق اواج اب ليبيا زلو يوج الله صباح نغو اي سماعخون انت حد كم زحدي زخونك واي واي ديكونه انا ينغر الله يحبر الله ا يتنقون الله اب بملو ليبيا زركب ايرتراوي متنققتا كواهبو خل الله سلامنتاي ازورني نزي اب ليبيا كبيز خونه كوينات كل عالي نزي كوينات زن خيل لعال كن كلو قدم من لعالو مالتيو ان حنا خن غوبروم زغبانا نغرات نحواتنا خن حبروم زغبانا نغرات كنحبس لزلنا كل ايرتراوي نزي غداي زي كدالو ولو بتحتنا يمحصن اربعه نتبي ازيا تا قداميتي تا قندي اغداسي زلا مالتيو اتا نايت مال علت حاده مالت ورحموشته تلتشين عسل شعات ناجر من تقوص إلاز نبرت قوصرا ناي سلامة وسلفي ميس كوينا مالتيو بتصحف نابهزبي علت كندي مخانا كن نقروكم هنا اب جرمن تدالي خمز اللهم مالتيو اب جرمن لعلي شعات مي تزاخلو ايتر او ان نزوكو دايزي تدالي خملو نيركم جن بزقات امي كحبروكم زدالي مالتيو نزوكو دايزي كسلت ايكا علينا اللو سقابا نحنا ندخلو وقر نود بصحف كنحبركم سلا زغنا مستوم زملكتم اكلات ويكا مستوم كوميتاتا ترادينا معاس كم زتعم بعلت كنده كم زتعم سقابا نحبركم بزغاطامي يقريتا عند حاتتنا نتانا علت حاجه زنبرت نغزيو ميس غيرنا علينا مالتي ابز حاصره معالتكن نتي زلو ناي جيرمن من قسقاس مش مخن غبرينا ناي كندا زغاب حجي زخون عينت ملسي ايتوا بنان اب كندا كوميتا يبلكم انديو اب كندا كوميتا يبلكم انديو اخيلكم ديو بقى ذاتس واي كونيت كوميتا ناي كندا بزغاطامي بزغاطامي نزي زربازي كسمعكم قبوكم كتواطو يصوع عليكم كوميتا كندا سلام ديو عزابي هري مسغان كما يالخي صباح مسغان انت يهم لك على جبزنا ليبيان ديو انت كحجزه كان يشتي له هره لين ويت انسات انتهى لين اقول لها مس كم قال عبد خينات نبر حبتنا عير سراويت هو ناب ان راح وسدلك سكالت انت راح توزل لي كابتن ناي كابتن ناي ليبيا تتاكي من جلو احواتنا الحمد لله و صدوم لنا برج لو ما في كم عير سراويت يعني كم قال عبد خينات نبرو نسا حزلك اذا ما لدينا بنسي اوكي اذا سبزي عقم زلوا خوينا نزن دقان اذا نزنو زلوا دقان اسيو سغاب كنداي دقان استينا انا اختعقبلنا تخلاب غزا كساب كندزكو اي
كان يقدم نعاق وكسر لأن جن كحزل كان كحزل لي كم تخلص حبيرة يعني يقدم حجي أوكي لا تنني را جن وكسر حاجة بغيرة خن سب كتر خن داي أوكي تليفوني تفلت يا ريغي تليفوني تفلت يا ريغي تليفوني نمبر ناتي تفلت يا ريغي أوكي حجي إنكي زيرو زيرو شعات شوعات كلتا حموشتا زيرو سلستا سلستا سمانان شوعاتا زيرو شعاتا زيرو سيدي دل كلهم سيدي دل كلهم اوكي تاك ويلكم باي بدحر مسمر من الزرار نتصر كخون متن تانكيو اوكي كبراتي حوات اتوم كنت حقوزو تخولو زخينات زي خيتل على خلو كنت قبرو تخولو اكالات يتصوى علخو كيلو نزقو دايزي بزي كان هاكل على اللزخ النجر سلازي اللي مالتيو كم زب لكم زلخو أنا بزوج دقائق أيكم كنكس أنا حدا اللي زلخو حجي وحدة دقائق سمرات هريمة خوت ولا ساعات ونك جبرا يدل اللي زلخو زين زب لكم زلخو حابري تاخد أقوم لكم إيه أبزاو يا زلخو أحواتنا نتوم أب بينكش تاريفهم زنبرو نحواتهم أركبهم كم زلخو بزقات أميك حبركم يفتو أنا حنا قلت سكفتا خمزة لنا ونحجي بتري نحبر نهزمنا أبزاوية أزيو فرحي كمزلنا أزيو رعدي كمزلنا نزقو دايزي يونس آر كاتاتلو كمزلو يونس آر أتبيقو نزقو دايزي مش مخو قبر الله كمزلو أن إحنا بزعاب يا خن سرح مخنا كرجع قلت لكم يفتو كحبركم يفتو مالتيو نزقو دايزي ما نمسكو قدوس اللي تزاي كالو تردي خم نتسبحان وقول حواتنا مسموتو أحتنا مسموتو واي واي ترقم زبالة يقولون وعش كلمة أما جد واحد من لا يسلا زخوانة أتوم تهاري مام زلوا حواتنا ون سقاب حجة أنا زر رجع قط سكو سقاب حجة أحكم لنا صبو حكم لنا وي رديت كم زي جبر لهم كم زلة تي زلوا حبلتا بتحيز زلخو كجبر لهم مخانو جنت حبير لنا نيرو تي زلوا حبلتا ماتيو 7% حكموا مخانهم تعقيبهم كم زلوا إن فلتنا جن ملو حكمنا ورديت نخو جبر لهم جن يتقوى على لهم على تيو توسخت أب سيما فرو 7 زلوا أب حما كنا تاتيرو كوا ولازم 7 زيوم تردي خمني أب عين زارا أو أب كان أب تاجر زلوا خا أزيوم أب حما كنا تاتيرو كوا ولو نايمين نايم جبن أجم أجات إمو معلو مالتيو أوكي أزن سلسلة بوتا تاتين كالين سوي عليكم تناحو أب حما بوتا أب حما كنا تاتي ركبة سلزلوا نزيئن أوياتنا خن قبل اللين بزقات أمي يتسوع نتانا يتمال إذن برت قدامي تبارتي تمال تزارو كلها نزيئا خن كالي تبارتي جيركم وصوروا نزيئا تعمل اقتنيرا يغني اللي نخل لي أتراوي إن كان يسمع خاني كي مزقون كوها خال فايدلني رحوس أبدامت كونتات ناي ليبيا قرب حجي زفيل لو بمتقون قرب زفيل لو زخونا حدش نقر مزقات مقن بهوتوت كاعتم مخاني كحبروكم يفوتو هوتوت حابري تانتيلا عقد داس لزخونا كل هنا نا ميديا كناعتو يتقوع يغني اللي كبراتي حواتي عقد عمي تهاوي خياتي زلوخو تنزلو عن ملق تخلق تسح ده حركة أمسايكا يرشاليم زخي سبتالي خا أبي يرشاليم ناي رحوس أبدامت كسالم زلي بمنفس مساي كسالم يخلي ماتي عبر شالم عبر شالم صباح ولو معتي ليتي فرك ليتي او خولي بيديو خوفت لكم نايتي مدى بتي تساتف تخد كون خا يمحت انكم بروخ مشات سلام نخلو نتو موت ساعات حواتيكا موات عيفت ارلو